لا إله إلا الله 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 محمد رسول الله إلا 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 الله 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 إلا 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 الله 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 اللهم آمين وقد ركت مجكها الليل نهار اشک میں اپنے مجھے بے صبر و بے تاب و ہم بے قرار اگر از جانب معشوق نہ باشد کیا شاشے طالب عاشق بیچارہ نہ رسد با جائے یا اللہ মাহফিল কে আপনি হেদায়েতের জন্য কবুল করেন আমরা যারা মাহফিলে হাজির হইলাম আপনার ওলি না বানাই এখানে কাউকে বিদায় দেন না رب ارحمهما كما ربياني صغيرا وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وأتباعه أجمعين ارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين. السلام عليكم ورحمة الله وبركاته.